یو گایز، چطوری بچه؟ سراج علی هستم. خوش اومدید به یک ویدیوی جدید. بعد از مدت ها اومدیم یک ویدیوی اینجا ضبط کنیم. کجا اومدیم ویدیو ضبط کنیم؟ اینجا نگاه کنید، اومدیم اینجا جستجو، جستجوی جن. ما خودمون یک جن هستیم، ولی اومدیم اینجا جستجو کنیم. شب اومدیم اینجا جنگل، با ما همراه باشید. دوستان، شهر رو ببینید چقدر فاصله است تا اینجا ما اومدیم. اونجا هم روستای جگربیت، جگربیت. اینجا اومدیم یک مستند خفنی ضبط کنیم. امیدوارم چیزی بیفته. اگر چیزی نیفتادم اشکال نداره. یه سری دوستانم میاد به ما ملحق میشه، میریم اونجا یکم صحبت می‌کنیم درباره جگربیت و مردمش. خلاصه یه ولاگ اینجا میایم می‌گیریم. بعد از مدتا ویدیو ضبط نکردم، ولاگ نگرفتم. امشب اومدم اینجا جستجو کنم. چقدر ترسناک اینجا. گوشی من فوکوس می‌گیره، فوکوس، فول فوکوس. نگاه کن. بچه، اینجا رسیدم به یک کپر. ما بهش می‌گیم کاپر به بلوچی، به فارسی می‌شه کافر، کافر، کپر، نمی‌دونم چی کوفتی می‌شه، ولی اینجا روزا کشاورزا میان اینجا می‌شینن، استراحت می‌کنن، می‌خوابن، بعد اینجا می‌رسن تو کشاورزی می‌کنن. اینجا نرسیده چی آباد بشه. اینجا لیمبوه، درخت خرما، اینجا یه تاته. همینطوری جلوتر می‌ریم، به شما اشتراک می‌گذاریم. دوستان عزیز، ارجمند، دوست داشتنی، لایک و کامنت و سابسکرایب یادتون نره. دوستان، چنل ما به مشکل خورده، کپی رایت سنگین زدن چنل ما رو یوتیوب. لطفاً حمایت کنید، حمایت. آ یاسین، گڑا تو چون ئے؟ اڑے ما یک سراں سر برابر ئے نا؟ برابر، بمبار۔ ما برابر۔ فالووراں بگو لائک مائک بکنے، فالو بکنے، مانی پیدا کے۔ فلم ملم کشے مرچاں۔ شے یاسین نے اودا نشتگیں۔ لینٹ مینٹ اَنت، ڈگار ءِ مردمانی داتکی۔ فلمی پر کنگ ءَ ما انتظار ایں، بچکانی بچا دنیگا گار اَنت۔ آ یاسین ہبرے بکن، بگو لائک بکن۔ کہ ادا پدا شپا ڈگاراں یوٹیوب واسطہ ولاگے ضبط کنگا، لہتے بچک مچک ما گوشتا کئیت ایں، نی انتظاراں ما بچکانی بیایاں ولاگ شروع کنیں کشنی۔ تاتے سرا شے ما نشتگیں، کاپرے یاسین نے۔ او پدا چاریں انسٹاگرام واسطہ فلمے کشیں، یاسین نہ واریں، یاسین نہ گوشم کائیں انسٹاگرام فلم کشیں، بلے شما فالو مالو بکنے مارا۔ دوستان، خبر خوش، مرچاں انسٹاگرام توکا من یاسین پیداکیں فلم پر کنگا۔ شما لائک بدیے، کامنٹ ایر بکنے، فالو مارا بکنے۔ شما مارا فالو نہ کنگا، مئے فالوور بلی برز رواں۔ کامنٹ ایر کنے کہ ما گیشتر کار بکنے، فلم انچیں شوقی شوقی فلم، طنز، خنددار درو ما پر کنے۔ یاسین شے آتکا، من یاسین فلم پر کنے مرچاں انسٹاگرام ءَ، مارا فالو ضرور بکنے۔ ہاں یاسین، تو چی گوشے؟ فلم پر کنے نا انسٹاگرام ءَ، ہبرے بکن۔ یاسین تو زانے مرچاں کمو خجالتی ایں نا، شما درک بکنے بلے فالو بکنے جلدی۔ انچیں شوقیں شوقیں فلم کشیں ٹینٹیں۔ لہتے شی شما فلم نیاگاں، سراج تی فلم نیاگاں، شما فالو بکنے۔ ما فلم منی کایاں، کم کہ من دست بند بیتگوں۔ ما انی رمضان واسطہ فلمے ما سوچگا، ما فلمے ما کشیں رمضان بارے، چک رمضان، رمضان بارے فلمے ما کشیں، منی فلم کئے جلدی۔ این درخت پر اجنه است۔ الو مهدی؟ پر اجنه است، ولی الان نه، الان نه، الان اجنه خودتو، خودشون نشون نمیده تا هزاری بزنید، تا شمعی روشن کنید، تا شب ساعت 1 بیای، 12 بیای، 2 بیای، خودشو نشون میده، سر صدا می‌کنه. یه سری خونه ها اینجا داره، میگن اینجا اجنه داره، سنگ می‌زنن، سر صدا زیاد داره. ساعت 12 به بعد اینجا اجنه داره، جن داره، جن، جن۔ الو مهدی؟ اسم جن رو در آوردم، به خودم سرم داره گیج میره. حالت هوا دارم، سرم داره گیج میره. اسمشو تنها در آوردم. یه جن خیلی خطرناک اینجا داره۔ دوستان، اینجا چاه، چاه۔ اینجا برای کشاورزی استفاده می‌کنن، برای آب خوردن استفاده می‌کنن۔ نگاه کن چقدر کثیفه۔ این آبو روستای جوگربیٹیا مردمش می‌خورن۔ ببینید اینجا چقدر کثیفه۔ یکی نمیاد یه آب شیرین کنه چیزی بیان اینا رو بدن، ولی تمام جوگربیٹ این آبو مردمش استفاده نمی‌کنه، فقط اونا پاکستانی یه سری نشستن هم اینجا، همون ها استفاده می‌کنن این آبو۔ اینم موتورشه۔ اینم یاسین بلوچه۔ اینم سراج علیه۔ داریم میریم کنار، پیش کنار ببینیم کنار داره، لیمو داره۔ ببینید دوستان، باغ یاسینه۔ یه سری الان میان کامنت می‌ذارن، میگن شب رفتی دزدی۔ نه، ما دزد نیستیم، ما اومدیم باغ خود یاسین۔ یا خدا۔ یه نکته جالبی به شما بگم، تا خود خونه اومدیم تا اینجا، این سر تو گوشیه، واتساپ و پیام۔ او بابا، ولش کن، بیا اینجا، بیا اینجا، اینجا اومدیم ویدیو ضبط کنیم، ولی سرش تو گوشیه۔ خیلی خجالتیه، خیلی۔ انقدر خجالت می‌کشه، انقدر خجالت می‌کشه، زیاد دختری ببینه اینقدر خجالت نمی‌کشه، پیش پسرا خیلی خجالت می‌کشه۔ روستایی ها می‌دونن۔ لایک، این ویدیو لایکش بالا بشه، میام اینجا احضار جن می‌زنم، احضار می‌کنم، احضار۔ اونجا یه قبرستون هم هست، اونجا میام ویدیو ضبط کنم، ویدیو ترسناک۔ آ مہدی گڑا تو حالاں بدے بارے۔ پکوس کنگے من گوش اڑے، پکوس کنگے برتی پشتا جنی، آنی شہر بی۔ گڑا تو برے حال بدے، حالا کا برے شما آپ چہ کجا ورگا جوڑ بیٹ؟ آپ شمار کئے دے گی؟ آپ ما چہ کورا ورگا۔ کورا؟ آ۔ سیل نہیں کورے آپ؟ واللہ ما نزانے، ما ورگا نہیں۔ شیرکنے شہر رے۔ کلوری مان کنگا ہے؟ اے نہ کلور کجے نا۔ نی۔ ما ہمشہ ورگا نہیں، واللہ مارا، ما تک بارگ شمیت کا روانا۔ بارگاو۔ ہاں، بگی بارگاں، بارگاں اور مشکل ہے، میں اصلا کل نہیں، میں میتگا مشکل میں بارگ۔ اڑے بیدین، رمضان ماہ تو بارگاں ببرے قسمیں۔ بیدین بارگ والا۔ او اللہ، اللہ۔ قسمیں رمضان ماہ، یہ مردماں یک چالا چیز ایر کتگاں، ماستاں، مرگاں، درو پیس درو۔ درو۔ خراب، خراب۔ آ ستی سرا بکپا، بارگے ترا مطلب بگرا ہوشک بکنا ترا وتا۔ واللہ۔ نی تا حالاں بدے، شما ڈگارا ہمدا؟ مارا واجہ۔ چی کشتا؟ ما موز، لیمبو درو۔ ہاں۔ ہمدا چوی شہر ہے، کشاورزی شہر ہے۔ ایک کشاورزی کنگا ہیں، بارگ والا بارگاں با۔ واللہ۔ تا وت زندگی ادا جن من دیتا۔ ما شما دا کون شپا جنی فلمی پور کنو۔ ما واللہ جن نیتا۔ چہ پکوس کنگے من گوشی۔ مشتا قبرستان کایوں۔ عیدا بلے رمضان مایا کئی پت جن داستے رمضان۔ عیدا رند۔ بائی گاڈ، واقعی۔ رمضان من یاسین کائیں مدے جنی فلمی پر کنیں، ہزار جنیں، شام کاریں، چی کنیں۔ انشاءاللہ۔ ہاں، گو جن مارا گندی بسم اللہ کشی۔ بلے واجہ۔ اڑے دگہ بچکے تو توار کو نیات۔ اڑے موتورے پیدا۔ پیدا کے؟ چو بگو، چو بگو، شما۔ مشینی جام جوڑ کتا، روگا میتگا، گاڑیاں اوشتاتا، گاڑیاں سوار بیں رہیں، بچکشیں دیما روگا، ماشی پشتان روگا۔ اڑے پیدا کے لائٹ مدیں چو۔ پیدا کے، پیدا کے۔ تاڑے پیش دارگ بیگا۔ پیدا کے۔ مت چے، مت چے۔ اڑے شپ۔ آسران۔ ہاں، راو کوئی نہیں۔ ما ہمشے ولاگ میں تمام بیتا۔ پدا انشاءاللہ عیدا روچا پدا کوئی۔ دیگه ولاگ ما راستے نا شو خوبے۔ آؤ، فالو، مالو۔ کامنٹ، مومنٹ، سبسکرائب، ہر چی۔ سمجھو کہ لاٹی، کلنگی۔ درو، درو مارا بجنے۔ شیں گاڑی آتکا۔ کئیں گاڑی رانندہ؟ محسن؟ سوار بے، سوار بے۔ ارے اچو نپر کری دیما بیتا۔ یاسین بیا پشتا۔ شے نوکی آتکا واجہ۔ ارے دا بازار دا من آباد پلیم پور بکن چوک جنے۔ یہ بازار ہے نا آپا۔ ہلو جان۔ نا آپا۔ 3 سال بھی لولک سی کٹا، انگا سی۔ انگا آپ نے۔ ہاں۔ کاپی بار کا۔ نی۔ ادا تو ادا، ادا نا اشیں وجہ کوٹکیں۔ ادا وجہ ایران ہوتی ماننا پور بارگ ترین کشور ایران ہے، بلے بارگ نہیں۔ اچھا۔ لاتی جاگہ، لاتی جاگہ نی، پدا ہمیں لاتی جاگہ بارگ رواں۔ نام تیر بارگ الگوپی چشی لامپی پرے۔ لامپی نی، ہچ۔ بلے۔ اے بازار نام واجہ جغربی۔ جغربی واجہ۔ ہلو۔ دیگه من پہلے ما جہل کنوں، چوک جنین ظاہر بھی شہر نہیں۔ دوربین شما گندے جہل دا گڑا۔ کم آکش۔ مدرسہ شیں جوڑ بیٹے۔ اے واجہ میں کشاورزی ڈگار۔ اے ڈگار ہے۔ ادا رسیدگی نہ کنا۔ نہ بخشدار، نہ پلان، نہ مسئولین، ہچ، ہچ۔ گربیٹ دا واجہ۔ چونی واش۔ ادا پارکنگ نیست۔ واجہ یا پارک نہیں، چو راہ رواں ادا پارک۔ لائیو چارگا۔ لائیو چارگا پارک ہے۔ چونی شوقی روستا ہے۔ واجہ روستا رسیدگی نہ کنا۔ ترجی نام واجہ پارزت پارزت نہیں تا گپ کن۔ گپ کن بیرنا۔ پارزت چی ما گپ نزانو۔ اڑے تو بلوچی کنگا ہے۔ بلوچی کا فارسی مکن۔ انگریزی و نہ کنگا ہے نا۔ نی دیمترا شما میں آوازا نہ اشکنے، گوات کشی۔ ہاں۔ سراج لائک کامنٹ رو بدی۔ سراج لائک کامنٹ بدی، شوقی پلے میں انشاءاللہ میں کوئے دی۔ ہاں۔ سوار بے۔ شے واجہ۔ آپ سرا شپا۔ آپ سرا روگے۔ دوست گپ بدا بجا۔ بارا دوست گپ بدا میں تو بارا۔ سوار بے۔ سوار بے۔ ای اڑے گپ نہ جان، لاج کا۔ یہ میں پول ہیں۔ پول ہیں واجہ 20 سال بھی انگا اڈ میں۔ وڑا ہے انگا ہچ سودا نہیں ہے۔ تو آستو برو۔ یہ میں رانندے۔ یاسین، ترا جار کتا ہوا۔ اسے، واجہ یہ میں گاؤ رہے، یہ میں پول ہوئے۔ یہ سراج ہے، یہ میں سنگتے پرزاد ہے۔ یہ میں گاؤ رہے، ما ہمیں آپا ورگوئیں۔ آ شرکتیں۔ یہ پرزاد ہے۔ یہ واجہ ہمیں آپا ورگوئیں۔ یہ ہمیں آپا ہمشے ورگوئیں، ادا مردم تر جا، ادا تر جان شودا، ادا ما آپا ورے۔ ادا گوت شودگا ہیں، ادا نون گیت شودگا ہیں، ادا ما ہمشے آپا ورگوئیں۔ رسیدگی مردم بکن، ہاں۔ ما شوق لمی سوخت بری ہیں، گمی کشاورزی ہیں۔ ہاں، آنی وہ انچو زیدی کتا سوخت بری اصلا نہ لگا ہے نا، اے۔ یا اکثر تیرا جنگا سر توکا۔ تیر اندازی شدید۔ ادا مترا لامپ نی، چیز نی، ہچ رسیدگی نہ کنا واللہ۔ تصادف باز ہیں۔ پولا اڈ نہ کنا۔ پٹاک کمو لیک کے کتا بس۔ دگہ برے چنچو سال اے پولا نزدیک 2 سال بیگے۔ مردم پیادگ رواں کایاں چکیں۔ انی نہ کہ مریضی بہ بیتے۔ نہ، نہ، کس وتی گاڑی آنا داشتی، منی گاڑا بنزین مان نے، نہ داشتن۔ آپ بازیں، چوشیں۔ فلانی باز۔ اے میں پول شیں۔ لائٹ بجا پاس۔ لائٹ بجا۔ لائٹ بجا نا۔ لائٹ روشن نہ بے۔ شیں۔ پول ایں۔ اے دانی یاد درگاہ۔ اے نی رسے درگاہ۔ شاید دو دانے چوٹو، وہ شو سوار کا۔ سوار بہ بیائے۔ شاہ، مئے جوان وجہ شاہ۔ سوار بئے۔ سراج بھائی گڑا وش ایں۔ خیر ایں، وش جگر سلامت بات ئے۔ ولاگ ملاگ کشیں۔ رانندے چاروں۔ رانندے پیش در مگا۔ اڑے مترا ہچو شو یواش برو، یواش برو، فلما کش تو گاز داتا تی مار دو۔ ہاں؟ کٹیا مگا پیش در نا۔ کٹی مٹی درو۔ برو۔ بند کن، بند کنی بس۔ ہاں؟ تا ولاگ بعدی خدا حافظ۔